District reporter Dadu Fida Hussain Panhwar جي رپورٽ مطابق S S P Dadu doctor Farrukh Raza Malik جي حڪم تي D S P city Muhammad Umar Shahani, C I A incharge Iftikhar Jamali ۽ S H O A section Shafi Muhammad Golo police force سان گڏجي دادو ميهڙ ۽ راڌڻ جي مختلف ٿاڻن جي حدن مان ڦر ٿيل ۽ چوري ٿيل ڏهه موٽر سائيڪلون ۽ هڪ چنگچي رڪشو هٿ ڪرڻ سميت نون جوابدارن کي غير قانوني هٿيارن سميت گرفتار ڪري ورتو آهي. ان موقعي تي D S P city Muhammad Umar Shahani, S H O A section Dadu Shafi Muhammad Golo سان گڏجي پنهنجي آفيس ۾ صحافين سان ڳالهائيندي چيو آهي ته ايس ايس پي جي حڪم تي ڪارروايون ڪيون آهن، اڄوڪي ڪارروائي ۾ گرفتار ٿيل جوابدارن ۾ وحيد جمالي، نديم ابڙو، نثار خشڪ، وزير خشڪ، جاني خشڪ شامل آهن، جن جي نشاندهي تي چوري ٿيل موٽر سائيڪلون ۽ هڪ رڪشا هٿ ڪيو ويو آهي. مذڪوره جوابدارن وٽان ٽي پسٽل، هڪ بندوق ۽ هڪ رائفل برآمد ڪئي وئي آهي ۽ راڌڻ مان ڏوهاري ضمير جانوري کي گرفتار ڪري ان وٽان چار موٽر سائيڪلون هٿ ڪيون ويون آهن، جنهن مان ٽي چوري جون ۽ هڪ ڦر ٿيل هئي. ميهڙ شهر مان ڦر ٿيل ٻه موٽر سائيڪلون هٿ ڪري ٽن جوابدارن دريا خان گاڏهي، افضل عرف لقمان کوسو ۽ امتياز چانڊيو کي گرفتار ڪري ڪيو ويو آهي. ڏوهن ۾ ملوث جوابدارن.